بسم الله الرحمٰن الرحيم سر معذور داستان چوٿون مري جيء ته ماڻيين جانب جو جمال ٿئين هوند حلال جي پنڌ اها ئي پاريين سسئيء کي صلاح ٿو ڏي ته مري جيء ته ماڻيين مري جيء معنيٰ خواهشون ماري زندگي گذار ته ماڻيين توکي حاصل ٿئي جانب جو جمال محبوب جو حسن يا ان جي توسان وصال ٿئين هوند حلال، تون هوند قبول پئين، جي پنڌ اها ئي پارين، جي هن صلاح تي عمل ڪرين. مر ته موچاري ٿئين، ويهي جيء م جوء، منڌ مرڻان پوء، پهچندينء پنهونء کي. مر ته موچاري ٿئين، مر ته سرخرو ٿين، ويهي جيء م جوء، اي زال، تون ويهي غافل ويهي پنهنجي زندگي نه گذار. منڌ مرڻان پوء، پهچندينء پنهونء کي. اي عورت، مرڻ کان پوء ئي تون پنهونء تائين پهچندينء. مر ته موچاري ٿئين، ويهي وجهه م وير، دل ۾ آڻ م دور تون، سندو ڦرڻ ڦير، توڙي لهين نه پير، راحت آهي رڻ ۾. مر ته موچاري ٿئين، مر ته سرخرو ٿئين، ويهي وجهه م وير، ويهي غافل ويهي، پاڻ کي هروڀرو وير نه وجهه، دير نه ڪر يا وير يا نفاق، دل ۾ آڻ م دور تون، دل ۾ وهم نه آڻ، سندو ڦرڻ ڦير، واپس موٽڻ جو خيال، توڙي لهين نه پير، ڀلي توکي ان جو گس نٿو ملي، توکي ان جي منزل نٿي ملي، راحت آهي رڻ ۾، انهيء رڻ ۾ رڙهڻ ۾ هلڻ ۾ راحت اٿئي. مر ته موچاري ٿئين، جيئڻ آڏو جت. هاري ڪر همت، ته ڏيئي دم دوس لهين. مر ته موچاري ٿئين، مر ته سرخرو ٿئين، جيئڻ آڏو جت. جيئڻ تنهنجي زندگي جيڪا آهي سا جت جي آڏو رنڊڪ اٿئي. هاري ڪر همٿ، اي نادان همٿ ڪر عزم ڪر ته ڏيئي دم دوست لهين ته انهي رستي ۾ تون پنهنجو دم ڏئي زندگي ڏئي دوست لهين پنهنجي محبوب کي حاصل ڪرين. مر ته موچاري ٿئين اجلان اڳي اڄ، هئين جانڪي تان جيئري مد ڀنڀوران ڀڄ، پنهونء سين پهڄ ته ملڪ الموت ماريين. مر ته موچاري ٿئين، مر ته سرخرو ٿئين، اجلان اڳي اڄ، تنهنجو مقرر وقت جيڪو آهي انهي کان اڳي ۽ اڄ مري پء. هئين جانسڪي تان جيئري، جيسين تون زندگي زنده آهين، مند ڀنڀوران ڀڄ، اي عورت هن ڀنڀور مان ڀڄ، معنيٰ هن دنيا کان ڀڄ ۽ پنهونء سين پهج، پنهونء سين پهج، پرچ، راضي ٿي پنهونء سان، ته ملڪ الموت ماريين، ته اهو ملڪ الموت معنيٰ موت کي تون ماري وجهين. اهو موت کي مارڻ آهي موتو قبل انت موتو، مرڻ کان اڳي مرو، حاضي شريف آهي. اجلان اڳي سسئي، منڌ جيئريائي مر، ٽوليان تنهن م ٽر، جنهن روح وڃايو راهه ۾. اجلان اڳي سسئي، منڌ جيئريائي مر، اي سسئي، اجل کان اڳي، تنهنجي مقرر موت کان اڳي، منڌ، عورت، جيئريائي مر، جيئري مري پء. ٽوليان تنهن م ٽر، اها اها ٽولي جيڪا طريقت جا صاحب آهن، انهن جي جيڪا ٽولي آهي، انهي کان انهن کان نه ٽر، انهن کان ڌار نه ٿيء، جنهن روح وڃايو راهه ۾، جن پنهنجي سڄي عمر انهي راهه ۾ گذاري ڇڏي. تو سامائي سسئي، مرڻ ڪيو مردار. ڪپر سين ڪوهيار، لوٺي تو لڄايو. تو سامائي سسئي، اي سمئي سسئي، تون جيئن پيدا ٿي آهين، مرڻ ڪيو مردار. تو ته موت کي ئي مردار ڪري ڇڏيو، بيڪار ڪري ڇڏيو موت کي. يا مرڻ کي تون مرده کي بيڪار سمجهي تون ائين ويهي رهينء؟ ڪپر سين ڪوهيار، اها تو پر چڱي اها روش تنهنجي چڱي ڪانه چئبي. انهيء سان تو ڪوهيار، انهيء سان پنهونء کي لوٺي تو لڄايو، انهيء کي تو شرمسار ڪيو آهي. تو سڱ ساهه گهڻن سين، جيئڻ گوشي جاء. مرڻ مون سين آء ته پٺيء تو پنڌ ڪريان. تو سڱ ساهه گهڻن سين، هاڻ سسئي جيڪا سا پنهنجي زندگيء کي مخاطب آهي ته تنهنجو رشتو گهڻن ئي زندهن سان آهي، جيئڻ گوشي جاء، اي منهنجي زندگي هاڻ تون مون کان پاسو ڪر، وڃي پاسي تي ويهه. مرڻ مون سين آء، اي موت تون مون سان گڏ اچ ته پٺيء تو پنڌ ڪريان ته آئون تنهنجي پٺيان هلان. اوچو اتاهون گهڻو جيئڻ کي جبل، مرڻ مون سين هل ته پٺيء تو پنڌ ڪريان. اوچو اتاهون گهڻو، جيئڻ کي جبل، زندگيء کي جبل جو ڪاڙهو اڻانگو آهي، تمام اوچو آهي، مٿانهون آهي. مرڻ مون سين هل، اي موت مون سان گڏ هل، ته پٺيء تو پنڌ ڪريان ته آئون تنهنجي پٺيان هلان. مرڻا اڳي جي مئا، سي مري ٿين نه مات، هوندا سي حيات، جيئڻا اڳي جي جيئا. مرڻا اڳي جي مئا، مرڻ کان اڳي جيڪي مئا، سي مري ٿين نه مات، اهي اهي مري مات يعني فنا نه ٿا ٿين. هوندا سي حيات، اهي هميشه حيات آهن. جيئڻا اڳي جي جيئا، اهي ماڻهو جيئڻ کان اڳي به زنده هئا. جيئڻا اڳي جي جيئا، جڳ جڳ سي جيئن، موٽي ڪين مرن، مرڻا اڳي جي مئا. جيئڻا اڳي جي جيئا، اهي ئي ساڳيا ماڻهو، جيڪي جيئڻ کان اڳي به زنده هئا. جڳ جڳ سي جيئن، اهي زمانن تائين زنده آهن. موٽي ڪين مرن، انهن کي موت ڪڏهن ڪونه ايندو. مرڻا اڳي جي مئا، جيڪي مرڻ کان اڳي مري ويا. شهيد، شهيدن جو به ذڪر انهي ۾ اچي ٿو. پر ۾ پچي پرينء کي، مري نه ڄاتوء، مون تون منڌ نه سوء، ڪنڌ ڪڄاڙيا ڪاٽيئين. پر ۾ پچي پرينء کي، مري نه ڄاتوء، توکي تو عشق ۾ سڙي، پنهنجي خيال ۾ پر پر ۾ پچي، عشق ۾ يعني محبوب جي لاء عشق ۾ سڙي، مري نه ڄاتوء، تو اهو مري انهيء شيء کي موئي ئي ڪانه، تو انهيء شيء کي سمجهيو ئي ڪونه. مون تون منڌ نه سوء، اي عورت! تو مون تون نه ٻڌو هو، معنيٰ مرڻ کان اڳي مرو، ڪنڌ ڪڄاڙيا ڪاٽي، باقي ٿلهي ڪنڌ ڪاٽڻ مان ڪهڙو فائدو. ٿور وير ۾ ٿيء، وڃڻ وير م نه سهي، ڏيئي مرج ڏونگرين، جتن ڪارڻ جيء. هڏ نه هوندو هيء، ساهه پريان تان صدقو. ٿور وير ۾ ٿيء، معنيٰ وير م ٿوري ڪر، معنيٰ تڪڙي هل. وڃڻ وير م نه سهي، هيء عشق جو سفر آهي، ان ۾ دير جي گنجائش ڪانهي. ڏيئي مرج ڏونگرين، جتن ڪارڻ جيء. توکي گهرجي ته انهن جتن جي لاء انهن جبلن ۾ پنهنجي حياتي ڏيئي، معنيٰ مري پء. هڏ نه هوندو هيء، هي هونئين حياتي تنهنجي ڪانه هوندي. ساهه پريان تان صدقو، بهتر آهي ته پنهنجو ساهه جيئري محبوبن تان قربان ڪري ڇڏ. هٿين پيرين مونڙين هڏ جي ساڻ هينئين. اشڪ آريء ڄام جو نباهي نيئين. جانسين ٿي جيئين ته پاڙج قوم پنهونء سين. هٿين پيرين مونڙين، هٿن سان پيرن سان، گوڏن سان، هلج ساڻ هينئين، دل سان هل. عشق آريء ڄام جو نباهي نيئين، توکي گهرجي ته آري ڄام جو عشق ان کي نباهه، ان سان وفا ڪر. جانسين ٿي جيئين، جيسين تون جيئري آهين، ته پاڙج قوم پنهونء سين، پنهونء جو هم شريڪ معنيٰ ڪو به نه سمجهه. هٿين پيرين مونڙين، سر جو ساهه پساهه. هوت گڏبي حب ۾، رهبر مٿي راهه، جان جان ساڻ ئي ساهه، ته پاڙج قوم پنهونء سين. هٿين پيرين مونڙي، هٿن سان پيرن سان، گوڏن سان، سرج ساهه پساهه، ساهه ۽ پساهه سان، سرج انهي سان رڙ. هوت گڏبئي حب ۾، حب ۾ توکي محبوب گڏبو، رهبر مٿي راهه، اهو تنهنجو رهبر تنهنجو تنهنجي رهنمائي ڪندو انهي رستي ۾، جان جان ساڻ ئي ساهه، جيسين توسان ساهه گڏ آهي، ته پاڙج قوم پنهونء سين، پنهونء جي برابر ڪنهن کي نه سمجهه. هٿين پيرين مونڙي، ڪنهن جي ڀر قدام. وچ وسيلو ناهي ڪو، اوري آريء ڄام، هينئين لاهي هام، پاڙج قوم پنهونء سين. هٿين پيرين مونڙي، هٿن پيرن گوڏن، ڪنهن جي ڀر قدام، پيشاني سان هل. وچ وسيلو ناهي ڪو، وچ ۾ ڪو تنهنجو وسيلو ذريعو ڪونهي، اوري آريء ڄام، آريء ڄام کان اوري تنهنجو ڪو به وچ ۾ وسيلو ناهي. هينئين لاهي هام، هينئين لاهي هام، معنيٰ هينئين سان دل سان قبول ڪر. پاڙج قوم پنهونء سين، پنهونء جي برابر ڪنهن کي نه سمجهه. هٿين پيرين مونڙي، ڪنهن جي ڀر ڪپار. متان ڇوري ڇڏيين پريتڻي پچار، توکي سنت سسئي سنديء لهه لغار. جي هونئي هوت هزار، ته پاڙج قوم پنهونء سين. هٿين پيرين مونڙي، هٿن پيرن گوڏن، ڪنهن جي ڀر ڪپار، ڪپار مٿي سان هل. متان ڇوري ڇڏينء، اي ڇوري ڇڏجئين نه، پريتڻي پچار، محبوب جي پچار ان جو ذڪر نه ڇڏجئين. توکي سند سسئي، توکي سسئي يا آڌار اهو اٿئي، پروانو اهو اٿئي، سندي لنء لڳار، ته توکي محبوب سان لنء لڳل آهي، پيار توکي لڳل آهي. جي هونئي هوت هزار، جي هوت توکي برابر هزارين هجن، ته پاڙج قوم پنهون ٿي، پر پنهون جي برابر ڪنهن کي نه سمجهجئين. هٿين پيرين مونڙين پوري پوري پنڌ پرک. قدم ڪيچ ڌڙن ڏي وجهه وڌندي وک. جي هونئي هوتن لک، ته پارج قوم پنهونء سين. هٿين پيرين مونڙين، هٿن پيرن گوڏن پوري پنڌ پرک. هلي پنڌ کي پرک، ان کي سمجهه، آزماء. قدم ڪيچ ڌڙن ڏي وجهه وڌندي وک. پنهنجي قدم کي ڪيچ ڌڻ ڏي معني پنهونء ڏي ويندي وجهه وڌندي وک تکي وک کڻ. جي هونئي هوتن لک، جي توکي هوت لکين هجن ته پارج قوم پنهونء سين، پنهونء سان ڪنهن کي برابر نه سمجهجئين. وائي. توڏن تان تنواريو، توڏن سسي شڪايت ٿي ڪري ته جنهن مهل ويا پئي تنهن مهل اٺن ڪا به تنوار ڪانه ڪئي، ڪو آواز ڪونه ڪيم. منهنجو لالڻ واريو، مون کي منهنجو محبوب موٽائي ڏيو. الله ميان ڪارڻو ائين اوٺيا، اي اوٺيا، اي جتو، الله جي واسطو اٿو. مينديء موڙ ملير جا، چانگن کي سڀ چاريو. ملير جي ميندي، ان جا گونچ اٺن کي تئين سڀ کارايو. شرف لهي سسئي، اٺل کي ڪم ڪاريو. سسئي جي هوند شرف ان کي ملي وڃي، اها سرخرو ٿي وڃي، جيڪڏهن هن اٺل کي ڪم ڪاريو، جيڪڏهن هن ستايل جو توهان مراد پوري ڪريو. وائي ٻي. ويهه م واٽ ورچي، هو الا ميان، جي ڪنهن ڏينهن تي لهندينء. ويهه م واٽ ورچي، واٽ ۾ ويهي ٿڪجي يا بيزار ٿي ويهجئين نه. الا ميان، جي ڪنهن ڏينهن تي لهندينء، هلندينء ته محبوب کي حاصل ڪندينء. پير پٽائين ڪنوارا، راء ڪيس رچي، هن جا پير پٽ کان به ڪنوارا هئا ۽ جيڪي راء انهي جبلن جو گاسو ڪيس رچي لال ڪري ڇڏيس. منهن ڪر معذورن ڏي، پنهون ڄام پرچي، اي پنهون ڄام راضي ٿي، هن معذورن لاچارن ڏي منهن ڪر، معنيٰ هن جي مدد ڪر. مون کي تنهين ماريو، جتن مون کي جاچئي، جتن مون سان جيڪا ڳالهه ڪئي هئي، انهيء مون کي ماري وڌو آهي. وندر واٽڙين تي ڪانڌي ٿيندم ڪيچي، آئون سمجهان ٿي ته آئون مري وينديس ۽ ڪيچي جيڪي آهن سي منهنجا ڪانڌي ٿيندا انهيء وندر جي رستي ۾ ئي. ڪني اچي ڪا ڪهي، ڪني اچي ڪا چئي، ڪن ڪهڙي ڳالهه ڪئي، ڪن ڪيئن ڇا چيو. امل ڀانيان ان کي، ساجن مون کي جا چئي، پر جيڪا محبوب مون کي چئي، انهيء کي آئون قيمتي ٿي سمجهان. وائي ٽي. ڇليڙي هوت م وڃ، اي ميان يار جت، آئون اوهان جي آهيان. اي هوت، اي پنهون، مون کي ڇڏي نه وڃ، اي يار جت، آئون تنهنجي آهيان. پاڻان پراهان ويا، سڻي موئيء جا سڏ، هن عشق جي ستايل جا سڏ ٻڌي، پاڻ ئي پري ويا هلي. سگهو موٽج سپرين، اوڏي لاهي اڏ، اي محبوب تڪڙو تون موٽي اچ، اوڏي لاهي اڏ، ويجهي ڪيو سامان سڙو جيڪو اٿئي ان کي ڇڏي تون موٽي اچ. آڏا ڏونگر لڪيون، هاڙي هنيا هڏ. اڳيان ڏونگر لڪيون، جبل وڏا ننڍا جبل، هاڙي هاڙو جبل، هنيا هڏ منهنجا عضوا ئي ڀڃي ڇڏيا اٿن. لڪن ۾ لطيف چئي، ڇوري هڏ م ڇڏ. لطيف سائين ٿو چئي ته انهن جبلن ۾ هن ڇوريء کي، ندوريء کي، هرگز ڇڏجئين نه. والله اعلم.